سید مرشد سید امیر حسین شاہ صاحب، انہاں دی خدمت دے وچ چند لفظ اپݨے ٹٹے پھوٹے الفاظاں دے نال پیش کر رہیا۔ ملاحظہ فرمائیں۔ پڑھ بسم اللہ کھول سݨاواں، میں امیر حسین دی شان۔ پڑھ بسم اللہ کھول سݨاواں، میں امیر حسین دی شان۔ اودا نانا پاک محمد ہے، دادا ولیاں دا سلطان۔ پاک بتول ہے دادی اس دی، جیڑھی پاک رسول دی جان۔ دسے خبراں عرش عظیم دیاں، انج ویکھو تے انسان۔ ہاں، او میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، میں تاں کجھ وی نہیں، میرا مرشد بے مثال، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او پاک رسول دی آل، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، میرا مرشد بے مثال، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں۔ سچی ڳل کریندا ہاں میں، جے کوئی اس نوں ڄاݨے۔ سچی ڳل کریندا ہاں میں، جے کوئی اس نوں ڄاݨے۔ بند دروازے کھل جاوݨ گے، جے کوئی رمز پچھاݨے۔ میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، سوہݨا مرشد بے مثال، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او پاک رسول دی آل، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں۔ چوئیے جٹ ارائیں انصاری، سید توں سب تھلے۔ چوئیے جٹ ارائیں انصاری، سید توں سب تھلے۔ روزے حجاں پڑھے نمازاں، سید نال نہ رلے۔ میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او پاک نبی دی آل، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں۔ چوکھٹ جنت دا دروازہ۔ میں مالے پیراں دی چوکھٹ جنت دا دروازہ۔ نانا پاک نبی اے، مولا علی انہاں دا دادا۔ میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او پاک رسول دی آل، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں۔ امیر حسین سید سوہݨا، سید اچی ذات اے۔ امیر حسین سید سوہݨا، سید اچی ذات اے۔ امیر حسین سید سوہݨا، سید اچی ذات اے۔ اس دے کتے میں توں اتے، میری کی اوقات اے۔ میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او پاک نبی دی آل، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں۔ امیر حسین سید سوہݨا، سب تے کرم کماوے۔ امیر حسین سید سوہݨا، سب تے کرم کماوے۔ بھر ݙیندا اے جھولی اس دی، جے کوئی در تے جاوے۔ میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او پاک نبی دی آل، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں۔ لیاقت ورگے کئی وچارے اس دے در دے گولے۔ لیاقت ورگے کئی وچارے اس دے در دے گولے۔ سکے باغ ہرے کر دیوے، جے کوئی ہس کے ٻولے۔ میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او پاک نبی دی آل، میں تاں کجھ وی نہیں۔ لیاقت ورگے کئی وچارے اس دے در دے گولے۔ سکے باغ ہرے ہو جاوݨ، جے او ہس کے ٻولے۔ میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، سوہݨا پاک نبی دی آل، میں تاں کجھ وی نہیں، میرا مرشد بے مثال، میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی نہیں، او میں تاں کجھ وی۔